بۈگۈن 2020-يىلى 7-ئاينىڭ 5-كۈنى. شەرقىي تۈركىستاننىڭ پايتەختى ئۈرۈمچىدە خىتاي ساقچى ۋە قوراللىق قىسىملىرىنىڭ ئۇيغۇرلارنىڭ تىنچ نامايىشىنى قانلىق باستۇرغانلىقىنىڭ 11 يىللىقى. ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرىنى ئاساس قىلغان زور تۈركۈمدىكى ئۇيغۇر 2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنى ئۈرۈمچىدە نامايىش تەشكىللەپ، ئۇيغۇرلار ئۇچراۋاتقان بېسىم، كەمسىتىش، غايىب بولۇش، تۇتقۇن قىلىنىش ۋە زاۋۇتلاردا مەجبۇرىي ئەمگەككە سېلىشقا قارشى نامايىش ئۆتكۈزگەن. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ۋە باشقا خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى تەرىپىدىن تىنچلىق بىلەن ئېلىپ بېرىلغان دەپ قارالغان ھەرىكەتلەرنى ھۆكۈمەتكە قارشى ئىسيان ۋە توپىلاڭ دەپ ئاتىۋالغان خىتاي كومپارتىيىسى ھۆكۈمىتى نامايىشقا ئىنتايىن قاتتىق ئۇسۇللار بىلەن ئارىلاشتى. ۋەقە شاھىتلىرى خىتاي دائىرىلىرىنىڭ ۋەقەنى قەستەن قانلىق قىرغىنچىلىققا ئايلاندۇرغانلىقىنى، پۇقراچە كىيىنگەن خىتاي جاسۇسلىرىنىڭ نامايىشچىلارغا قوشۇلۇۋېلىش ئارقىلىق نامايىشنى نىشاندىن يۆتكەشكە ئۇرۇنغانلىقىنى بايان قىلدى. بۇ مۇناسىۋەت بىلەن بارلىق شېھىتلىرىمىزنى رەھمەت ۋە سېغىنىش بىلەن ياد ئېتىمىز. تۈركىيە ئىخاخ ئىنسانپەرۋەرلىك ياردەم ۋەقپى ئىنسان ۋە ئىجتىمائىي تەتقىقاتلار مەركىزى تەرىپىدىن تەييارلانغان شەرقىي تۈركىستاندا يىغىۋېلىش لاگېرلىرى قەدەممۇ قەدەم ئىرقىي قىرغىنچىلىق ناملىق دوكلات ئېلان قىلىندى. 136 بەتلىك بۇ دوكلات ئىخاخ مۇدىرىيەت ئەزاسى مۇرات يىلماز تەرىپىدىن تەييارلانغان بولۇپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرىغا ئورۇن بېرىلگەن. مەزكۇر دوكلات 4-ئىيۇل شەنبە كۈنى ئىخاخنىڭ ئىستانبۇل فاتىھتىكى مەركىزىدە ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا جامائەتچىلىككە سۇنۇلدى. ئىخاخ رەئىسى بۇلەنت يىلدىرىم دوكلاتنى ئېلان قىلىشتىن بۇرۇن قىلغان سۆزىدە، رايوننىڭ ئۇزۇن يىللىق ۋەزىيىتىنى تېخىمۇ ياخشى چۈشەندۈرۈش ئۈچۈن دوكلاتتا كۆپ تەرەپتىن ئۇچۇر ۋە دەلىل بېرىلگەنلىكىنى بىلدۈردى. ئۇ شەرقىي تۈركىستاندا يۈز بەرگەن كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرىغا قارشى مۇسۇلمان دۇنياسىنى تېخىمۇ كۆپ ئاۋاز چىقىرىشقا ۋە تاراتقۇلارنى بۇ مەسىلىگە تېخىمۇ سەزگۈر بولۇشقا چاقىردى. خىتاي شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈش بىلەن بىرگە، ئۇيغۇرلارنىڭ بارلىق مەدەنىيەت ۋە دىنىي مىراسلىرىنى يوقىتىش قەدىمىنى تېزلەتمەكتە. نۇرەتتىن ئىزباسار ئەپەندى تەييارلىغان ۋە ئىخاخ ئىنسانپەرۋەرلىك ياردەم ۋەقپى ئىنسان ۋە ئىجتىمائىي تەتقىقاتلار مەركىزى تەرىپىدىن ئېلان قىلىنغان شەرقىي تۈركىستان دوكلاتى، تارىختىن بۈگۈنگىچە دىنىي ۋە ئېتنىك باستۇرۇشلار ناملىق يەنە بىر دوكلاتتا شەرقىي تۈركىستاننىڭ تارىخىي جەريانىدىكى ئۆزگىرىشى ۋە خىتاي ئىشغالى بىلەن بىرلىكتە كۈنىمىزگىچە داۋاملىشىپ كەلگەن كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىق قىلمىشلىرى بايان قىلىنغان. خەلقئارا شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرى بىرلىكى ئۈرۈمچى قىرغىنچىلىقنىڭ خاتىرە كۈنىدە ئىستانبۇلدىكى ساراچخانا مەيدانىدا ئاخبارات ئېلان قىلدى. بۇنىڭدىن باشقا، 5-ئىيۇلدىن 7-ئىيۇلغىچە ساراچخانىدا ئۈرۈمچى قىرغىنچىلىقى ھەققىدە رەسىم كۆرگەزمىسى ئۆتكۈزۈلىدۇ. يەنە بىر تەرەپتىن، 2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنى يۈز بەرگەن ئۈرۈمچى قىرغىنچىلىقىنىڭ 11 يىللىقى مۇناسىۋىتى بىلەن ئامېرىكا پايتەختى ۋاشىنگتوندا نامايىش ۋە ئاخبارات ئېلان قىلىش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. باياناتتا، بىز خەلقئارا جەمئىيەتنى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ۋەھشىيلىكىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىشقا ۋە ھەرىكەت قوللىنىپ، 21-ئەسىردىكى چوڭ قىرغىنچىلىقنى توختىتىشقا چاقىرىمىز، دېيىلدى. شۇنىڭ بىلەن بىرگە، گېرمانىيەنىڭ ميۇنخېن ۋە بېلگىيەنىڭ بىرۇسسېلدا نامايىش شەكىللەندى. شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى بىرۇسسېلدا ئۆتكۈزۈلگەن نامايىشتا ياۋروپا پارلامېنتىنى ئامېرىكىغا ئوخشاش ئۇيغۇر قانۇنىنى ماقۇللاشقا چاقىرىق قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتى تۈنۈگۈن تور بېكىتىدە ئېلان قىلغان كوۋىد-19 كالېندارىدا ئېلىپ بېرىلغان ئۆزگىرىش بىلەن خىتاينىڭ ۋۇخەن ۋىرۇسىنىڭ تارقىلىشىنى ۋاقتىدا دوكلات قىلمىغانلىقىنى ئېتىراپ قىلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ تور بېكىتىدىكى يۇقۇمىنىڭ باشلىنىشى ۋە تارقىلىشىنى كۆرسەتكەن كالېنداردا 2019-يىلى 12-ئاينىڭ 31-كۈنى تۇنجى كۈن دەپ قارالغان ھەمدە ۋۇخەن يەرلىك سەھىيە كومىتېتى بىر تۈركۈم ئۆپكە ياللۇغى بىمارلىرىدىن دوكلات قىلدى، دېيىلگەن. بۇ تور بېكەتنىڭ نۆۋەتتىكى باياناتىدا، دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ خىتايدىكى ئىشخانىسى ۋۇخەن يەرلىك سەھىيە كومىتېتىنىڭ تور بېكىتىدە ۋىرۇسلۇق ئۆپكە ياللۇغى مۇناسىۋەتلىك باياناتلارنى بايقىدى، دەپ ئۆزگەرتىلگەن. بىرىنچى باياناتتا ۋىرۇسنىڭ تۇنجى بايقىلىشىنى خىتاي دائىرىلىرىنىڭ دوكلات قىلغانلىقى بايان قىلىنغان بولسا، ئۆزگەرتىلگەن باياناتىدا دۇنيا سەھىيە تەشكىلاتى ئەمەلدارلىرىنىڭ خىتاينىڭ باياناتلىرى ئارقىلىق بۇ يۇقۇمنى ئېنىقلىغانلىقى تەكىتلەنگەن. ئامېرىكا مەتبۇئاتلىرىدىكى خەلقلەرگە قارىغاندا، خىتاي دۇنيا سەھىيە تەشكىلاتىغا يۇقۇمنىڭ تارقىلىشى توغرىسىدا ئەزەلدىن خەۋەر بېرىلىپ باقمىغان. خەلقئارا سەھىيە خادىملىرى يۇقۇملىنىش توغرىسىدىكى تۇنجى ئۇچۇرنى ئامېرىكىدىكى بىر تور بېكەتكە ئەۋەتىلگەن ئۇچۇرلاردىن بىلگەن. دۇنيادىكى نۇرغۇن سىياسىي رەھبەرلەر، بولۇپمۇ ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ يۇقۇمنىڭ تارقىلىشىغا خىتاي ئەمەلدارلىرىنىڭ مەسئۇل ئىكەنلىكىنى، دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ بۇ جەھەتتە يېتەرلىك تەدبىر قوللانمىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. خىتاي ۋىرۇسى ۋەقەلىرىنىڭ كۆپىيىۋاتقان بولۇشىغا قارىماي، ترامپ مىڭلىغان كىشىلەرنىڭ ئىشتىراك قىلىشى بىلەن ئۆتكۈزۈلگەن مۇستەقىللىق كۈنىنى تەبرىكلەش پائالىيىتىدە سۆز قىلدى. ترامپ ئىرقچىلىققا قارشى پائالىيەتچىلەرنى ئامېرىكا تارىخىنى يوقىتىشقا ئۇرۇنۇش بىلەن ئەيىبلىدى. ترامپ 4-ئىيۇن مۇستەقىللىق كۈنىنى تەبرىكلەش پائالىيىتىدە جەنۇبىي داكوتادىكى رۇشمېر تېغى ئابىدىسى ئالدىدا جەم بولغان مىڭلىغان كىشىگە نۇتۇق سۆزلىدى. ترامپ جورج فلويد ۋاپات بولغاندىن كېيىن كوچىلارغا چىقىپ ئىرقچىلىق ۋە ساقچىلارنىڭ زوراۋانلىقىغا نارازىلىق نامايىش قىلغان پائالىيەتچىلەر ھەققىدىمۇ توختالدى. ئۇ ئىرقچىلىققا قارشى ئادالەت تەلەپ قىلىدىغان پائالىيەتچىلەرنى تىلغا ئېلىپ مۇنداق دېدى: «بىز تارىخىمىزنى يوقىتىشقا، قەھرىمانلىرىمىزنى ئىنكار قىلىشقا، قىممەت قارىشىمىزنى يوقىتىشقا ۋە بالىلىرىمىزنىڭ مېڭىسىنى يۇيۇشقا ئۇرۇنۇۋاتقان رەھىمسىز سەپەرۋەرلىككە شاھىت بولۇۋاتىمىز.»